ہاں سئیں۔ آواز ہی مسنگ کریندا پیا موٹر سائیکل۔ کیا ہے؟ مسنگ کریندا پیا۔ ابا پاݨی اچ چلے سو، مسنگ تاں کریسن۔ دھوتا ہے؟ سروس کروائے۔ ہاں؟ سروس کروائے۔ اچھا۔ ہاں۔ نکا ڈبل تے لا، ڈبل تے لا۔ ٹرے چا آ، ٹرے چا آ توں۔ نواں گھدی؟ ہاں۔ اچھا۔ شکل تاں تیری چوری والی لڳدی پئی ہے میرے کوں۔ میں تاں چور لڳداں؟ کوئی پتہ لڳدے۔ سردی ݙاڈھی پمدی پئی ہے۔ سردی ݙاڈھی ہے۔ میں تاں کاکا پچاوا مار ݙیوں درخت تلے۔ پیچکس چا آ، چار منہ والا پیچکس چائی آ تے چابی چائی آ، ݙاہ دی جلدی آ۔ ہر بلا تاں ودو تروڑی۔ کیا چاہیں؟ اوئے ماوی دی چائی آ۔ پتہ نہیں کتھوں کتھوں شاگرد ساݙے گھاٹے پئے ڳئے۔ اے پراݨی چا آ وا مرے، پراݨی چا آ۔ پراݨی نہیں چا آندا۔ پراݨی ہے۔ پروں والا، پروں۔ اے لا۔ ذرے کم کیتا کرو ذرے۔ نہیں لڳدی۔ بھلا ایندے اپݨے کنے اوزار کائنی میں تاں دا۔ اوزار کائنی، میکوں ایویں لڳدا پئے۔ آوے کاکا اتے آ۔ اتے آ، اتے۔ ایندے کاکا ساݙے کنے اوزار کائنی۔ بس دکان کیوں لئی کھڑے تیرے اوزار؟ اوئے کاکا یاماہا موٹر سائیکل بݨیندا رہندا۔ یاماہا توں بݨا ݙے گو۔ ہاں؟ کر کے ݙو کر، بݨا توں۔ کیݙے ہݨ میں ہک منٹ، ہک منٹ، ایویں آسرا کر۔ ہک منٹ آسرا کر۔ ݙیکھو استاد جی کدی۔ ٹھیک ہے، ٹھیک ہے استاد۔ 400 روپے مزدوری ݙے۔ کتنا 400 روپے؟ کیا کی 400؟ اے بات تیکوں کائنی پتہ، لاہوری جیڑھا مستری ہے نا، جی ہاں۔ 500 روپے گھندے خالی ایک گھماوݨ۔ بھلا توں ہوں اڳے تاں کائنی نا۔ اوئے ہوں کولوں زیادہ میݙے علاقے دے وچ ٻیٹھا میں۔ اچھا، پر اے تاں جرسی کیوں پئی بݨی؟ جرسی سردی تھوڑی پمدی پئی ہے۔ اچھا، سردی ہے۔ ہاں۔ اے والے دے بس۔ کائنی تے ہک ہتھ لا تے 400 ݙیواں۔ تیݙا دماغ کم نہیں کرے۔ نہیں، نہیں، بھائی جان کو۔ اندر کھڑا ہوئے۔ کیڑے اندر کھڑا ہوئے؟ کیا ہے؟ کو، کو یار، یہ کیا ہے؟ یار، موٹر سائیکل خراب تھی ڳئے۔ اوئے استاد، ایکوں ݙیکھاں، خراب تھی ڳئے۔ ݙیکھاں بابا، کیکوں ݙیکھاں؟ یار، ایکوں ݙیکھ، خراب تھی ڳئے۔ ہک تاں گرمی ہے بڑا۔ لا استاد، تاں چھاں تے ٻیٹھے۔ چھاں تے ٻہہ، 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 کاکا، ٻہہ، ٻہہ، توں ٻہہ۔ ارے، گرمی ڈھڳ ہے۔ کتھوں آئیں؟ میں سئیں اوچ شریف توں آیا۔ اوچ شریف چوں اݙے کیویں آئیں؟ بھائی، تاں سختی چا آئے وجہ سے۔ تقدیر چا آئی۔ ہاں۔ او برباد تھی کھسوا ویسیں، ایہو موٹر سائیکل وی ݙیکھ گھنیں۔ بڑا تے جلدی میں ونڄاں۔ کیا ہے اس مسئلہ؟ کرنٹ چھوڑ ڳئے۔ کرنٹ چھوڑ ڳئے؟ ہاں، جلدی کر، جلدی۔ کرنٹ کیویں چھوڑ ڳئے یار؟ پاݨی اچ چلائی کیا؟ بارش اچ چلے گا۔ اچھا، کتھاں آئی بارش؟ اوچ؟ ہاں، اوچ ہی۔ اتھاں اللہ سئیں ٻیا ہے۔ چیک کر رہا بھائی، ݙو والا۔ توں پتہ نہیں کیا کریندا کھڑیں، اوزار چا آ کٹھے کر تک۔ او ݙٹھی او موٹر سائیکل کھڑے تھیا پیسے دے وچ۔ یار، میݙے کول کائنی اتنا پیسے۔ کائنی؟ ہاں۔ بھلا اے کھڑی۔ اچھا، بڑا، بڑا بھی کرے۔ وعلیکم السلام سائیں۔ اے استاد جی، جائے میرا موٹر سائیکل چلے۔ اگر سائیکل موٹر ݙیو۔ کاکا۔ کیوں چلے ہو سائیکل موٹر؟ پیسے دے پچھوں چلیا کرے میرا جان۔ اچھا، تو پیسے مل ویندن۔ اس طرح موبائل رکھو۔ 400 روپے اندر ہی ہے۔ ایہو موبائل ہے؟ جی ہاں۔ چلو۔ موبائل چاہے تو۔ کڈھ ݙے ونڄ کا موٹر سائیکل۔ سائیکل موٹر کڈھ ݙیو بابا۔ جلدی کرو۔ تے اللہ دا بندہ پیسے ݙے تے بھیڄا کرو۔ تساں وی پاگل ہے خود۔ یار، کتنے 400 روپیہ آکھے تے ابا، پیسے دکان دا بل بھریندا کھڑا، کرایہ بھریندا کھڑا، پوچھا چوکا 3000 روپیہ گھندے کھڑے۔ 3000 روپے گھندے کھڑے۔ اے ݙیکھ، دکان مالک آ ڳئے نا، پچھ گھندے سے۔ چاچا، کتنا کرایہ ݙیندا کھڑا؟ 3000 ݙیندا کھڑا، کائنی ݙیندا کھڑا؟ تے ولا اے تساں ایویں بھڄے آندے وے، چھوہریں کوں ݙے ݙیندے وے موٹر سائیکل، ونڄو سئیں بݨوائی آؤ خالد مستری کنوں سئیں۔ کوئی طریقہ سکھیا کرو۔ بس ٹھیک ہے۔ ہاں، دکان تے چلݨے تاں پیسے چا تے آویں، تے پتہ تاں ہے۔ اے تاں بقایا دار توں آنے موبائل چا آوے۔ جݙاں دے 16 گھن تے ونڄا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے استاد جی، ٹھیک۔ ٹھیک نہیں چاچا؟ ہاں وے کاکا، پیسے تیݙے کنے پورے ہن؟ ہاں وے کاکا، پورے ہن۔ مطلب موبائل مانگ رکھو۔ یکے نے موبائل رکھا کھڑا تے میں اوکوں کیا جواب ݙیواں یار؟ ہݨ توں جو چھک ونڄ اوئے، پورا چھک ونڄ، ونڄ۔ ہݨ توں جو ڈھیر ریٹ توں ونڄ، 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 چھک، چھک۔ بڑا دے۔ کائنا، کائنا، کائنا۔ پیسے ہن کائنا تے ایویں چوی آندے دکان دے اُتے۔ طریقہ یار کوئی تہاݙا؟ بھائی، او اتھاں نکل، بینچ سدھی کر۔ چھک ونڄ۔ ہݨ گرمی ہے، کتھے چھک ونڄ؟ اوئے میݙا دماغ خراب تھیا کھڑے، تیکوں گرمی لڳی، میکوں سردی لڳی کھڑی ہے۔ دماغ خراب ہئی کیا؟ بھائی، ڈھیر آمدے، چوی آمدے۔ طریقہ سکھو کجھ، کیا موبائل رکھوں کھڑے وے؟ شاپ کھولی ہوئی ہے موبائل دی۔ بھائی، اوزار چا تے اُتے رکھ وے، توں وی صفا کیتا کر، کپڑا ماریا کر۔ آ وے چاچا، بھائی توں کر میݙے نال۔ ہاں۔ ہر بندہ توں پتہ نہیں کیویں دماغ خراب کیتی کھڑے وے۔ دکان مالک میݙا سر کھادی ویندے، او آہدے جو پیسے ݙے، پیسے ݙے، میں کتھوں ݙیواں؟ یار اساں کیا کروں، گھر جو ہے سے خراب۔ او کاکا، پیتل کہیں نال ٹوچنگ کر تے چھک ونڄ۔ کیویں ونڄوں چھک تے؟ پیتل چھکی ونڄ۔ گرمی بلا ہے۔ ݙیہدے ٻیٹھے وے حالات خراب تھئے کھڑن۔ مہنگائی دور ہے، گھر دا ساݙا توا نہیں چلدا۔ کوئی طریقہ ہوندے تے توں وی کجھ روکیا کر، کوئی پرے کن ݙیکھ گھدا کر، پیسے ہوون تاں آوݨ ݙتا کر۔ ہاں، دکان تے ایویں نہ چڑھݨ ݙتا کرو کہیں کوں۔ پتہ نہیں کیا یار۔ کھڑائی ونڄ، سویلے چھک ونڄیں۔ یار ہݨ توں مہربانی کر بݨا ݙے، ہݨ میں کیویں ونڄاں، کہیں کوں سݙاں؟ او کہیں نال چڑھیا ونڄ۔ ہݨ او تاں کون ویسے؟ کوئی تھوڑے لنگھدے پن موٹر سائیکل۔ نہیں چا تے ویندے پئے، اندر آن سوائیں۔ چلو اینکوں اندر کھڑا نا، میں چڑھا چھوڑینداں تیکوں اتھوں۔ بھائی، کھڑا، کھڑا۔ روٹی کھادی ودی؟ کائیں نہیں کھادی، تاں بکھا وداں۔ روٹی وی ساݙے گھروں کھوسیں۔ ہاں۔ ونڄ اوئے، ہوٹل تے ونڄ کے ݙو روٹیاں گھدی آ تے دال کئی بچی پئی ہووے تاں او چائی آوے۔ ونڄ۔ چاچا جی، ہوٹل بند ہے۔ بند ہے؟ اور بکھا مرے۔ ٹھیکہ تاں کائنی چاتی ٻیٹھا، روٹیاں کھواواں، موٹر سائیکل بݨا کے ݙیواں۔ پاگل ہاں کیا میں؟ بݨا ݙیو، بݨا ݙیو۔ ہاں سئیں۔ یار، بݨا ݙے۔ خان صاحب، تساں سفارشی ہیوے تاں ولا تساں پیسے ݙیو چا۔ مہربانی کرو، بݨاؤ۔ بݨا ݙے، ہݨ میں کیویں ویساں، ایہو اتنا سفر کر۔ کھول بھائی، بݨا بھائی، بݨا ݙیو۔ بݨا ݙے، بݨا، مہربانی کر۔ بݨا، بݨا، او ڄاݨے، کجھ نہیں تھیندا۔ بݨاوݨے۔ مل ویندن پیسے۔ ہتھوں ہی ونڄن پئے، تساں وہی بولو۔ مل ویندن پیسے۔ کاکا، حوصلہ رکھ، حوصلہ رکھ۔ دکان مالک سر کھادی ویندن میݙا۔ او کاکا، توں کھولی تے پیسے کائنی ملے۔ توں مسافر ہوندے اللہ دا۔ ہاں سئیں۔ بلب کوں چابی تاں لڳدی نہیں۔ پر کوئی ٻی کائنی پئے، مک ڳئے نا اوزار۔ توں ہک ہک کوں تاں چا چا کے ݙینی کھڑا۔ اے کھول اینکوں۔ ہاں۔ اوزاریں کوں کپڑا شپڑا ماریا کر۔ ہاں۔ مہربانی سئیں۔ ہاں، بھلا تھیسیں۔ ول سے تاں۔ ہاں۔ ہاں سئیں۔ ٹھیک ہے استاد، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄو، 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 نکلو۔